السلام علیکم ناظرین، میں ہاں اختر عبرت تے محبت نیاز مند نال پیش تے حاضر خدمت۔ سڄݨو، ہر جا تے ہک اپݨا رنگ ہوندے، ہک جا تے اپݨی سوہݨی محفل ہوندی ہے۔ اڄ میں تہاکوں محفل ݙکھیندا پیاں جتھاں کہ ہر بندہ ونڄݨ کوں کتریندے، ہر بندہ اپݨے ݙکھ روندے، ہر زبان دا بندہ اوں جا تے ونڄ کے کترے گھٹ ڳالھا تھیا ٻیٹھا ہوندے۔ اڄ میکوں ایویں عدالتیں کچہری، کہ جیڑھا مکروہ ناں گھن گھدے می، عدالتیں کچہری ونڄݨ دا ہک اتفاق تھئے تے اتھاں کجھ سڄݨ اپݨے رقبے کوں رولی ودے ہن تے کجھ سڄݨ کوں جمع بندیاں تے ختونیاں تے پتہ نہیں کیا کیا مسئلے ہن۔ او سڄݨ اپݨی اتنی پریشانی حالت دے وچ ہن جو الویندے کجھ ہن تے تھیندا کجھ ہا۔ ٻیا تے ٻیا ݙو چار بزرگ کجھ ایں قسم دے ٻیٹھے ہن جیڑھے ہک ٻئے تے رتے آنے کڈھی ٻیٹھے ہن۔ او ٻئے کوں پوݨݨ تے شروع تھیوݨ تے او ٻئے کوں۔ میں ویسے اپݨے رنگ دی حرکت وچ ٻیٹھا ہمی بھئی ایں علاقے دا کوئی ماحول ݙیکھ گھنوں۔ جݙاں میں ولا بعد محسوس کیتا یار اے وچوں کجھ ٻی ڳالھ نکل آئی ہے۔ ول میں کیتے می کہ سڄݨیں نال شیئر کر گھناں تاکہ سڄݨیں کوں پتہ لڳ ونڄے جو عدالتیں کچہریں دے وچ کتنی پریشانیاں ہوندیاں ہن۔ تے او شاید میرے خیال کوئی زمین دا رقبہ ہا، زمین دا رپھڑا ہا یا کیا ہا، او ایں قسم دے ہن۔ سڄݨو، اے ڳالھ ایویں تھی ڳئی، ایویں تساں میرے یوٹیوب چینل تے جلسو، سبسکرائب بݨ ویسو، بیل آئیکن کر چھوڑسو تاکہ میݙی ہر آوݨ والی ویڈیو تساں سڄݨیں تک پہنچ رہسو۔ سڄݨو، اساں سارے جلدے پئے ہیں او انہیں ٻڈھڑیں تائیں جیڑھے اپݨے او ݙکھ ونڈیندے پئے ہن۔ صحیح ہے۔ کیس ہن جو واسطے عدالت دا سی نا، یہ اہم سی۔ چنگا ہے۔ زنا رقبہ کھپ کھادا۔ ہاں۔ ہو نہیں، اے ٹوکا کھنا۔ ہاں۔ تھی مسئلہ ہے، یہ سوت رہا تے میں وڈیرا ملے۔ صحیح ہے۔ عام والا سرگار ماں کی تون بھی مطلب۔ تھئی تے وا امر تے وا پھنجی کی تھا، یہ مثال شہر گواہ ہے چار۔ صحیح ہے۔ ماں دن، اے ریٹ مکو۔ صحیح۔ خدا بھی سچ پئی۔ ہاں، ندا نہیں۔ ندا صحیح۔ ہاں۔ آئیں آپ کے نہ لکھان گا، لکھان گا کو پٹوالیاں ادھی نہ ہوئے، آئیں ولدی تے وچ نہیں آئیں، آئیں نہ ہوئے۔ کمپیوٹر جو ریکارڈ انتقال ہن، خاص صحیح کنے درست نہیں کنے ریکارڈ میں نہیں۔ ہاں۔ آئیں مہینہ ہے مت۔ ہاں، لیکن درستی بھی سکاں، کوئی مان بھی سکاں۔ مان ان دینی منائی کر پنجی تھی تے۔ خرچہ مت۔ خرچہ تو ماں پور کا فجیا ماں مار پیسہ نہیں۔ سمجھتا؟ ہاں، ہاں۔ امر شاہ سردار صلاح الدین خان سے۔ ہاں، یہ سرپا کی طور سے، ہاں، یہ سسٹم لمبردار نے جو۔ ہاں۔ لمبردار سسٹم علاقہ چپ تھو کے ماں کے زمیندار ساں، چار پنج کٹھا ساں۔ صحیح ہے۔ پنجی مائی کر کیتا مارا ٹھنے پنج نہیں کر پنجی میں دات نہ تمہارا دے۔ گواہاں دے سامݨے یہ کیتی ہے نا۔ جی من ساتھی ہو دے۔ اور من یہ ماں کیتی نا۔ گواہاں سامݨے یہ کیتی ہے، من گیا دی۔ 40 سال بھی۔ 40 سال بھی سسٹم۔ میں او چکار خاص میں چاہے جو میں ٹکڑے لائے سامݨے تو خاص۔ صحیح ہے۔ نی امر چھڑے میں۔ ہاں، ہاں۔ نماہی انتقال کنے تے اے کرے۔ ہاں، یہ خسرہ نمبر 6، اسی پیسہ 6۔ نہیں سمجھ گئے، نہیں سمجھ گئے۔ کٹوا لیا۔ پنجی 10 ہے، اس بار اسی سے غلطی ایک صحیح مارا کر لینا۔ ہاں، اساں جا آئیں پیسے، آئیں استے، آئیں ہزار جا پیسے، آئیں لکھ۔ ڈھیر لکھ مار تیرا سنان کا تو ڈی سی ہیں۔ ڈی سی ہیں، تو آئیں استے، ہر گا تھرے کو ورتی، تھری، تھری ورتی، ہر گا۔ نہ تاں آئیں تھئی گھٹ ہے، ڈی سی۔ اے ماں بھگتے تھی انہاں دا۔ اچھا۔ ہن کا اساں ݙگار مند نہ ماں ݙگار دے کا دے اللہ۔ آئیں سس کنال ݙگار ہی رہ۔ ہاں، رہنا مثلاً عام میں شریک نہیں تھی نا۔